يا صبري سموتني يا صبري ناتين درمكي كيدو پڑو تھئی مدرمكي عشق میں انور جوی علی گروہ پکوازی برابر عاشق کے پجے محبوب جے جدائی میں ننڈ نہ پئے جے جری مل سمے چھڑکڑی اوتھی پئے تصویر جا میں لگی پئے جے تصویر دیدار میں بس وے رہے پر جری مل سمے ننڈ اچ ننڈ میں محبوب تصویر اچ وری چھڑک بھرے اوتھی پئے ان خط لکھن لگو اپا جے ماوڑے کیڑ تر سا سوتے ات تو جا خبر سا تو چاہے دل وارو دوست جکو وسارن جو ہی نہ ہے سوتے ات تو جا خبر سا تو چرک بھرو ما اوچو وہا تو سوتے ات تو جا خبر سا تو سوتے ات تو جا خبر سا تو چرک بھرو ما اوچو وہا تو چرک بھرو ما اوچو نتیجے
دوں.